على بالك انت اصلك منين؟ من خارج، انت على بالك منا. الموطن تاعك الاصلي والاصل تاعك منا. انا وحميميد نقابل الحلابة اللي يجيبوا لنا المازوت، وانا ندعي المغاربة. عمرك ما سقسيت روحك علاش باك هجر منا عنده 17 عام وما ولاش، ما بغاش يولي كاع؟ انا راه صار اللي كيفو.